من تئی کرا اتکو کئیں۔ بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو چیا پریشان ئے؟ من کسان اتاں، یک ملائے منی کرا اتک۔ تو ادا چے نشتگ ئے؟ من سنگت مسیت ءَ نماز وانگ ءَ، ما ہمائی انتظار آں۔ تئی نام کئے؟ من نام مدثر ایں۔ تو چی کنگا ادا؟ ما صبح اسکول ءَ، بیگاہ مدرسہ وانگا۔ دست ادا۔ یک ٹیم بہ کیت نا، تو بلائیں مردمے بے، بلائیں ٹریں مردمے بے، یک ٹیم بہ انچی کیت۔ تو یک مزنیں مردمے نہ ئے؟ اناں، من مزنیں مردمے نہ آں۔ نہ منا شریں لوگ است، نہ کہ گاڑی است، دیم ءُ پشت ءَ نہ کہ من مردمے است۔ من چتو مزنیں مردمے بوتاں؟ ترا مات ءُ پت، جن ءُ چک است؟ شکر اللہ ءَ، ہو ہستیں۔ تئی مات ءُ پت چہ ترا چی راضی آں؟ جی، منا وتی مات ءُ پت سک دوست بنت ءُ جن چہ منا چی وش ءُ راضی انت۔ چو وش ئے تو؟ شکر امو، تو وش ئے، ڈاڈ ئے؟ شکر، دیر کتا تو؟ ما کم سائیکل پنچر بوتگ، پمیشکا لیٹ بوتاں۔ چکا آپے بدے، دور پیداکے۔ شر امو۔ ما وتی نمازاں ہم وانگا انت ءُ گریبانی مدد ءُ خدمتا ہم کنگا انت۔ تو یک بلائیں مردمے بنتگ ئے، مات ءُ پت ءِ محبت ءُ دوستی ءِ حاصل کنگ عام مردم ءِ کارے نہ ایں۔ اے کارا مزنیں مردمے کت کنت کہ تو کتگ۔ ترا اللہ ءِ شکر ادا کنگ لوٹی۔ اے ضروری نہ انت کہ ما اللہ ءِ شکر ءَ ہما وھدا ادا بکنیں کہ مئے کرا بلاہیں لوگ ءُ گاڑی بہ بی۔ چہ وتارا بزترین ءِ چارگ ءِ بجاہ ءَ جھلے نیمگا بچار و اللہ ءِ شکر ادا بکن۔ یا اللہ، تئی لکھ شکر انت۔ اللہ مئے مات پتانا سلامت بکن۔ اللہ مئے گا چہ کل مسلمانانی مات پتانا سلامت بکن۔ یا اللہ، تئی لکھ شکر انت۔ یا السلام علیکم۔